ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے۔ میں نوتک شہر، ضلع بکھر توں ممتاز شام عرض کرینا پیاں۔ اڄ توں تقریباً سال پہلے اے گلی دا رولا چلدا پئے، ٹھیک ہے، انہاں محلے والاں اٹھی کے گلی بند کر ݙتی ہے۔ اے اتھوں یعنی کہ نا ݙو مین راہ ویندن، ہک اے راہ شہر والے پاسے ویندا پئے، اے راہ جیڑھا ویندا پئے گلی والا، اے مین روڈ تے ویندا پئے۔ تے میں گزارش کریساں ڈی پی او بکھر شائستہ ندیم بی بی کوں کہ او اتھاں اپݨے قیمتی وقت چوں 5 منٹ کڈھ کے میں اپݨے عملے نال اتھے آ کے حاضری ݙیوے، ساݙے حالات دا جائزہ چاوے۔ انہاں نے، مہاجراں نے نا اے گلی بند کیتی ہوئی ہے اور اتھوں ناجائز پاݨی چھوڑا ہویا ہے جیڑھا گلی دے وچ۔ اے ساری عوام دی، سارے محلے دی گزرگاہ ہے۔ تے ایندے وچ ٻچیاں وی سکول جیلے ویندیاں ہن، کافی انہاں کوں مشکلات دا سامݨا تھیندا ہے۔ تے باقی جیڑھے سارے بھرا ہن ݙوجھے، جنہاں دے رقبے ہن، زمین ہن، او اپݨے گھاہ شاہ گھن کے آندے ہن، او وی کافی پریشان ہن۔ تے میں گزارش کریساں، میں ہتھ ٻنھ کے گزارش کریساں ڈی پی او بکھر شائستہ ندیم بی بی کوں کہ او اپݨے قیمتی وقت چوں صرف 5 منٹ کڈھ کے اتھاں حاضری ݙیوے تے ساݙی عوام دی جیڑھی مشکل ہے نا، او آ کے حل کرے۔ ساکوں سال تھی ڳیا، اساں پریشان ہیں۔ سارے مسائل ولا ݙساویں، ٹھیک ہے۔ اے جی سرکاری گزرگاہ ہے تے اے 10 مہینہ توں، سال توں اساں درخواستاں ݙیندے کھڑوتے ہیں۔ کل ہی پٹواری آئن، تحصیلدار ہے، پورا یعنی کہ پٹواریاں دا عملہ آیا ہے تے اتوں یعنی کہ سرکاری سیاسی دباؤ دی وجہ توں او پچھے ول ویندن، کوئی عمل درآمد نہیں تھیندا پیا۔ سال تھی ڳئے درخواستاں ݙے ݙے۔ اے جیڑھا راہ ویندا پیا، اے مین محلے چ ویندا پیا ساݙے، ٹھیک ہے۔ اے جیڑھا راہ ویندا پیا، گلی جیڑھی بند ہے، اے راہ ویندا پیا جناب والا اپݨا ایݙے فصلاں والے پاسے، جیندے سارے یعنی کہ رقبے ہن، تے ساکوں کافی مشکلات تے پریشانی ہے۔ تے ݙیکھو، ٹپݨ دا راہ کونی، سرکاری راستہ بند کیتی پئن، ٹھیک ہے۔ میں وزیر اعظم، وزیر اعلیٰ، سارے کوں میں التماس کریساں، گزارش کریساں، ٹھیک ہے، اے ویڈیو جیڑھا جیڑھا بندہ ݙیکھے، آ کے ساݙا مسئلہ حل کرے۔ اساں کافی درخواستاں ݙتیاں ہن، وکیل وی ہن، پٹواری وی ہن، تحصیلدار وی ہن، لیکن سیاسی اتوں فون تھی ویندن، اوندی وجہ توں ولا او کم اتھائیں دے اتھائیں۔ ایکوں 15، 20 سال تھی ڳئن، ٹھیک ہے، کوئی آ کے ساݙا اے مسئلہ حل کرو۔ توں کیا ڳالھ کریسیں؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایندی بڑھا نا۔ ایں بھائی کوں ݙیکھو، اے گھاہ چائی آندا، اے ٹپ نہیں سڳدا۔ ایں بھائی کوں میں رکشے دے اتے اے کم تھیوݨا چاہیدا ہے، بس۔ ایکوں میں رکشے دے اتے چا کے ݙوہوں میں ٹپایا، میں اتھوں ساݙی ماواں بھیݨاں وی لنگھدیاں ہن، سکول دیاں ٻچیاں لنگھدیاں ہن، سکول دے ٻچے لنگھدے ہن، کافی مشکلات ہے۔ پریشانی ہن۔ کافی پریشانی ہن۔ تساں آ کے 5 منٹ کڈھ کے تے اے مسئلہ ساݙا حل کرو۔ بڑی مہربانی ہوسی تہاݙی۔ شکریہ۔ ممتاز شام، سلام۔